بسم الله الرحمن الرحيم ليس البر أن تولوا وجوهكم قبل المشرق والمغرب ولكن البر من آمن بالله واليوم الآخر والملائكة والكتاب والنبيين وآتى المال على حبه ذوي القربى واليتامى والمساكين وابن السبيل والسائلين وفي الرقاب وأقام الصلاة وآتى الزكاة والموفون بعهدهم إذا عاهدوا والصابرين في البأساء والضراء وحين البأس أولئك الذين صدقوا وأولئك هم المتقون سورة البقرة مضمون باعتبار سلوري سوا اولا حصہ کے اس بات توحید ہو دیما حصہ کے اس بات رسالت بدھ دیدہ کا دریما حصہ سورت شروع کئی اوپدی کی جہاد فی سبیل اللہ تعالی صدا اللہ بدین کی جہاد ہو کئی جہاد جہاد ہے جہاد و بمانات کوشش سر راضی یعنی دا اللہ دا دین دے اشاعت دا بارا کوشش کول دا جہاد بیا دیار نس مراتب دی چاہ مقبل کتاب کتاب الجہاد کے ہم ذکر کر دی دارانگی دا جہاد دا بارا درین منازل دی یو منزل دا مجاہد تربیت چھ مجاہد تربیت آفتائی پا قوانین و شریعہ باندے بیم منزل دا ملک اسلام کہ مجاہد تربیت آفتائی او پا ملک اندرونی فسادی نبیاد جہاد نشکولے او کہ کئی نوعی با فائدہ نمرتب کی گی لمل دے اصلاح دے پارا بیا سرور قوانین کہ مجاہد تربیت آفتائی سپاہی تربیت آفتائی ملک آمنی خدا اپا کور کے آمن نہیں او فسادی جگڑی نبیان مرا میدان جہاد کے جنگ نشکو رزگا سرد پر کور غمی بیا دا کور دا اصلاح دا پارا تلس قوانین ذکر گئی دا جہاد گھن کی سنہ دی یو دا غینا دا قتال فی سبیل اللہ تعالی دا اللہ پا دین کی جنگ اول دا مجاہد دا پارا لس اصول نواز دے آیات کے ذکر گئی لیسا البران تولو جوہاکم ندانی کی چوارو انکنہ ساسو قبل المشرق والمغرب پترد مشرق و مغرب انتشی خودت نیکی ندا شبت نفلو نکوا و دا نیکی دا و دا دین دے دین مکمل کوا و مکمل دین کی قتال ہندے جہاد ہندے لاغد پارا بیا شرطو ندی بغیر شرطو نم ندی لگا موس فرض دے لاغد پارا شرطو ندی چیو دست کڑی مغد قبلی تی زائی پاکی انو عرب جیا عرب موسکی گی دانا چی تو آئی موسکم او مغد نرخاتو تا کڑی تو آئی موسکم آنیت دے تڑلی او دست دے نہیں ہے شرطنے دیا ہوا شرطنے بکرا کے وَلَاكِنَّ الْبِرَّا مَنْ آمَنَ بِاللَّهِ
لیکن نیکی نیکی دا چالا چی من لڑ پا اللہ ولیکن البرا برو منا منا باللہ یا نیکی نیکی دا چالا چی من لڑ پا اللہ یو شرطا یو دا چی مجاہد کی با ایمانی پا اللہ مشرک بنی مشرکی نو آس جہاد کئی دویم ولی اوم الاخر یو پرد آخرت باندی درہم والملائکہ اوپ ملائکو باندی سرورم والکتاب اوپ کتاب نو باندی پیزم والنبینا اوپ انبیاء علیہ السلام دا پیزم متعلق دا کی دی او پینزه متعلق دا عمل یو چه عقیده که به ایمانی پا اللہ عقیده که به ایمانی پا قیامت پا ملائک و پا کتابون و پا انبیاءو او پینزه متعلق دا عمل یو و آدال مالا لا حبی ورگی مال سرد منی دزد اللہ سرا علا حبی کی زمین راجد اللہ تا وَعَدَ الْمَالَ عَلَى حُبِّهِ وَرْقَئِ مَالُ سَرَدْ مِنِيَتَ ذَا اللَّهِ سَرَى اللَّهِ سَرَى مِنَيْنُ دَا اللَّهِ دَ بَارَ مَالَ لَگَئِيَ مُجَاهِدْ بَمَالَ لَگَئِ دَ اللَّهِ دَ رَزَا دَ بَارَ دانا چن جیاد بدی دَ بَارَ گئی چھ پیسے پہ اُگٹی یا ہی زمین راجد دے مال تا نمانا دا وَعَدَ الْمَالَ عَلَى حُبِّهِ وَرْقَئِ مَالُ سَرَدَ مِنِيَتَ ذَا مَالُ سَرَى مَالِ دِیرَ فَوْقِي خُبْ بِعَمْ دَا اللَّهَ پَ دِن بَانْدِي لَگَئِيَ او آغا مال لگئی چاہے فَوْقِي دانا چھے زیادی شی نجوماتی شی او چھے لگئی نو زائے پیجنی پا صحیح زائے زویل قربا اخبر وانو دا پیغام بارلا والوان لرا والیتام آیتی مانان اللہ والمساکین مسکنان اللہ وابن سبیل او مسافر اللہ وسائلین او اختن کلاد پارد دین وفر رقاد او بازاد رسٹنو کے مان دل لگئی چھ دخل کو سٹ دشرک او دکفر نخلات سی فاغا زائنو لگئی چاہیے کہ دشرک کے لئے کفر نقل اخلاسی گی وَاقَامَ صَلَاتَ او دوئن وَاقَامَ صَلَاتَ پا بندی گئی دموزا درہن وَاقَ زکاة ورگئی زکاة لارا زکاة ذکر کا مخی ہوئی وَاقَ الْمَعَلَى لَا حُبِّهِ اوش بیاغی و آتا زکاتا ورگئی زکات یو دے اگا فرض چستا باندی پا سرویخت روپو کی سرویخت مرو پایدا ایدا زکات ہوئی یو صدقہ دا چاہد اللہ پا دین باندی لگے دانا چیتا زکات امنوارکے و صدقہ امنوارکے والموفون والموفون بعادی موپرک انگی بھی وعدو لرا وعدے اکڑا نو بیا پرکی دامنچ وعدا اروتا وعدا ماتای وعدا ماتای والموفون بعادی موپرک انگی دو وعدو دی دا حدو کلاچ دی وعدے اکڑے وصادرین آو سبرک انگی بھی صبر کہوں کیا نکلک بات کی گی پدینہ فیل باس آئے و دروائے پتاوا پتاوان و تکلیفنو کے وحین الباسے اوک وقت جام کے کلکو ڈاڑی صبر کہی کہ تکلیفن راجی و کلو کر راجی اولائے کا لزینا صدقون دا کسان رشدینی دا کسانی چی رشتی آوے اولائی گا ہم المتقون او دا کسانم دیدی متقیان متقی دیتا ہوئے شداغ ایمانی پا اللہ پا قیامت پا ملائکو پا کتابنو پا انبیاءو
مان دا اللہ پا دین باندے لگئی ہے پابندی دے مسکئی زکاعت ورگئی وادی پورا گئی او با تکلیفن و مسلوکو کی کلا کڑاری اگئی دے متاقیان ہوئے دانا چھتش درکاتا کاتا گوری اس طرح کے طور اکڑی دا متاقی دے یا ایوہ الذین آمنو و مومنانو متاقی دائتا ہوئے دانا تتش متاقی دا دے چھ بس کاتا گوری اس طرح کے طور اکڑی دیا بتا چاہتا چاملا سوان پاس ہے او سرد ملک اصلاح دا پارا قوانین یو قانون قصاص من الظالم چه ظالم نده بدلاو آغسته شی آر سوک چی ظلم یو که دا آغنا بدلاو آغسته شی او دا با حاکم علی دا آر زده وقبلا نکی یا ایوہ الذین آمنوا مومنانو و دیبار اکم القصاص و فی القتلان مقرر شوئے تاسبان قصاص پا بدلا آغستن پا قتل کیے نو بدلا اغا مقرر دا نو سمجھنا با معافی بنے کے ننہ دا مانا ندا یعنی قاتل باندے دا فرض دی چھ اغا بغاڑ دی قصاص دا بیاد مقتول کو خلا کہ اغا قصاص کہی ہو کہ معاف کہی ہو کہ دیتا جی الغر من غریان کا حاصل مبدد حاصل کی والعبد بالعبد او غلام مبدد غلام کی دانا چھے اصیلی مڑکا نگینی او غلام مڑکا نو غلام تو بس نشوئے لے نا دعوت کری دما زاماو العرب لیکن عرب دا قانونو چه غلام براولا که ده اصیل بی مرکن و دهی با غلام نو اجل آقا بدل که بی بی اصیلی و اجل و اصیل با دی ویدنو لکه پختانه چه سوکتی مره او کی مرک بی زوی کدهی او دهی بوی نا ده سر سره ایتی نولا نو پلار بولا او کی الغرو من حریان که اصیل رو بدل اصیل کی والعبد بالعبد او غلام مبدل غلام کی والانثى بالانثى او قضاء مبدل قضاء کی فمن عفی له من اخیه شیء نو آغا قاتل چی عفا اکڑے شو آغا تا طرفا درور دلی مقتول نسشی نسشی یعنی دوینی چی خیر دے زقصاص کن دے نام منگا معاف کردے و دیت دیرا کی فَتِبَاهُمْ بِالْمَعْرُفِينُ وَرْبَسِ قِدِلْ دِي پَخِي تَرِقِيهِ بَانْدِهِ سمندل تا اولیاء دا قاتل یا دا قاتل دے با اولیاء دا مقتول دا دیت پخا طریقہ ورگئی وَعَدَاهُمْ إِلَيْهِ بِحَسَان اَوَدَا قُلِّ دِي مَقْتُول وَارِسَانُ لَا پَخِي تَرِقَ بَانْدِهِ وَعَدَاهُمْ إِلَيْهِ بِحَسَانَ دَا قُلِّ دِي وَلِدَ مَقْتُول لَبَخِي تَرِقَ ذَلِكَ تَخْفِيفٌ مِّن رَبِّكُمْ وَرَحْمَةٌ دَا مَا فِي حَسَانَ تِعَدَا تَرَفَا تَرَسْتَا سُنَوْ مِرَبَانِي دَا دَا اللَّهَ مِرَبَانِي دَا چِدَ مَا فَائِ لَارِ دَا تَقْوَرَاوْ قَرَا فَمَنِ عَتَدَا بَعْدَ ذَلِكَ فَلَوْ عَذَابٌ عَلِيمٌ چاچ زیادے ہوگا پس دینا نو دلد اعزار دردناک روغا بہو کی مانگی بہو کی ابیا بدل لی نو آگا دا کار سے تو چاہو کتا روغی نباد اگلا اللہ سزا ور کئی وَلَكُمْ فِي الْقِصَاصِ حَيَاتٌ تَا سُرَا پَ بَدْلَا نَسْتُو کے جھند خوش آلائے دے یا اولید اربابِ ودا کل خاوندانو لعلکم تتخون قام خاتا سو یری گید اللانا قدبا لیکم اذا حضر احدکم الموت قدبیم قانون تقسیم الاموال بالقانون شرعی چمال پا قانون شرعی تقسیموی نو ملک با فساد نرازی لکا ملکی سورت چه مقدمه او که سنه دی یا فوجداری دی یا دیوانی دی فو
اور داری چھ چار سو زخمی کڑے دے یا وشتے دے یا قتل کڑے دے اور دیوانی چھت جہداد دزمکو دے پیسو مسئلی دی نوچھ کلف اور داری قسان چھ ارس ختم شو دے دیوانی چھ پا قانون شریف سنے شوی مدروے دے خور جنگ بنرازی دے پروان بنرازی دے ورساو بنرازی شریعت کی چوہ لکمہ مقرر کری بساہ بھائی قدبہ لیکم اللہ دراد اکم الموتو مقرر کیشو دے پتا سبان دے کلا چاہزر شو یا استاستا اللہ مات مرگ انترک خیران کپری دیم اللہ را الوسیعتو للوالدینی الوسیعتو محول مالا قسم فائدو ہو وصیت د پارا د مور او پلار او د خپلوانو بالمعروف په قانوني شرعي باندې چې مړ به وصیت وکړي چې زما مال په قانوني شرعي باندې تقسیم کوي مفسرین د آیات منسوخ دی او بیا منسوخ شو خدا خبره مولانا حسین رحمت الله علیه او بیا شیخ القرآن هغه وایي نه معروف نه مراد قانوني شرعي نسخ نایت بچ چی پا قانون شریف وصیتو کی زمامات پا قانون شریف مانا بات تقسیم کئی حقا نالا المتقین لائق ادا دا خبرا پا پردگارانو بات دے فمن بدلہو بعد ما سمعہو چاچے بدل کر دی وصیت لرا پس داگینا چوارد دی لرا فَإِنَّمَا اسْمُهُ عَلَى الَّذِينَ يُبَدِّلُونَ بِشَكَا كُنَّتَ دِي پاک کسان باندې دې چې بدلې دي وصیت لرا مړ په مجرم نه دغه وصیت کړو زمامات په کار دي شریعت تقسیم کړي إِنَّ اللَّهَ سَمِيعٌ عَلِيمٌ يَقِينًا اللَّهُ دې اوريدونکي او بوا فَمَنْ خَافَ مِنْ مُوسٍ جَنَفًا سوچو یاری دا وصیت کونگینا جنفن او اثمن جنفن دا ظلمنا او اثمن یاد گنانا سمت او جنفن یعنی عدول عن الحق چده دا حق نا اولی او لان گنانگاری نور ورسا معلوم کئی او اثمن یاد گنانا فا اصلاح بینهم نسول ایو گراپ میند دائی کی یعنی دا وصیت کون کی یاو دا آغا چاچا گئی دا پارا وصیت چھوئی وصیت کئی چی خیر دا دلہ سور کا پکی فاس را بینا ہم نسول ایو گراپ میند دائی کی فلا اتمال نشتے گناہ پدا ان اللہ غفور رحیم یقیناً اللہ دے بہنگے مہربان فَإِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ یقیناً اللہ دے بہنگے مہربان اللہ بہنگے دے نو طالب اختیار درکا معافی کے مجرم معاف کے استاق و غضا مہربانی کون کے دے اللہ نو اللہ معاف کلو والا دے مہربانہ کلو والا دے گرہی دنگی عمر کرے ہو نبا جوڑ جعفر نمی ہو او فاتشوے دے خمار گرم بدے میڈی آباد بے خبولا خدمات کو دے اشارت سو خبلا کم اسا جنگ جگڑ را گلی دعا ہو کہ اچھا اللہ مغفرت نصیب کی چکم مسلمان اللہ خبین بھی افاد شوئی ہے یہ پار دعا کچھ اللہ طول محبرت نسی اللہ طول تنمانی زمائے عمر گرہ محمد سلام اہل قروال افاد شوئی دعا کچھ اللہ محبرت نسی کی اور اللہ طول محبرت نسی انشاءاللہ دنیا کم نے دنیا کم تاریخ دے او زمنگا ماہانا درس اغبا انشاءاللہ دا ماخام پسی دا ماہانا درس منگا کو نو کم مرگری چھے ماہانا درس دا راتل باڑی
انشاءاللہ نن با ما خام موسوسی زمنگا ما آنا درسی اور ٹور مرگری تشتی پرالی. Thank you.